دنیا دے ہزار کھانے کھا گھنوں، چرغے کھاؤں، کڑھائیاں کھاؤں، مٹن کھاؤں، مچھاں کھاؤں، سبزیاں کھاؤں، توریاں کھاؤں، کدو کھاؤں، لیکن کھیر نال اگر کھانا کھاؤں، معدہ بالکل شیشے آلی کار فٹ رہ ویندے۔ چھوٹے لا ہوندے ہاسے، کھیر نال روٹی کھاندے ہاسے۔ جݙݨ دے وݙے تھئے ہیں، بھاڄیں دے ہیلک تھئے ہیں۔ ول اتھاں جیلے وݙے شہر اچ آئے ہیں، کم کار، کاروبار، ڈیلی ہوٹل توں کھانا۔ پچھلے ہفتہ پورا میں ٻاہروں ہوٹل تے کھانا کھاندا رہ ڳیا، مہماناں نال، دوستاں نال۔ پچھلے 2 ݙینہہ کن میری طبیعت خراب تھی ڳئی۔ ٹمپریچر